دادو کان رپورٽ ڪري رهيو آهي Sakhi Sardar Charan, S S P Dadu captain retired Amir Saud Magsi جي اڳواڻي ۾ آپريشن الميزان جي ٻئي مرحلي جو آغاز ڪندي تعلقي جوهي جي علائقن ۾ ڏوهارين خلاف ٽارگيٽڊ آپريشن ڪيو ويو، ڀنڀرڪي ويل پوليس جي وڏي نفري ساڻ ڪاڇي واري علائقي هيرو خان ۽ آسپاس ۾ سرگرم ۽ اشتهاري ڏوهارين سميت سندن سهولتڪارن جي گرفتاري لاء ڇاپا هنيا ويا. آپريشن دوران مقامي انٽيليجنس ۽ پوليس رڪارڊ جي بنياد تي شڪي ٺڪاڻن جي جهڙتي ورتي وئي، موثر چيڪنگ ڪئي وئي، سرچ آپريشن دوران هن وقت تائين ڇهه شڪي جوابدارن کي حراست ۾ ورتو ويو آهي، جڏهن ته تلاشي دوران هٿيار ۽ موٽرسائيڪلون به هٿ آيون آهن، جن بنسبت وڌيڪ جاچ شروع ڪئي وئي آهي. ان ڏس ۾ S S P Dadu captain retired Amir Saud Magsi جو چوڻ هيو ته ضلعي دادو ۾ امن امان جي صورتحال کي وڌيڪ بهتر بڻائڻ ۽ ڏوهارين جي مڪمل خاتمي لاء ڪامياب آپريشن الميزان جي ٻئي مرحلي جو آغاز ڪيو ويو آهي. ايس ايس پي دادو موجب هن پوليس آپريشن جو مقصد ضلعي دادو کي ڏوهن کان پاڪ بڻائڻ، عوام جي جان ۽ مال جو تحفظ يقيني بڻائڻ ۽ مستقبل ۽ مستقل بنيادن تي امن بحال ڪرڻ آهي. آپريشن جي تسلسل کي جاري رکندي ضلعي جي ٻين علائقن ۾ به ڪارروايون ڪيون وينديون.